عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث ایں، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، صحیح بخاری و مسلم حدیث ایں، ان الصدق یہدی الی البر، ان البر یہدی الی الجنہ۔ اے عظیم حدیث ایں۔ اشی مردم اگاں ضبط بکاں، یاد بکاں، اے دین اسلام مارا اخلاق سکارینی۔ دین اخلاق نام ایں، دین شری نام ایں، دین راستی نام ایں۔ تو اللہ جل جلالہ و رسول فرمائیں، ان الصدق یہدی الی البر۔ دروگ ءِ عکس چی؟ راست۔ کہ یکشن راست، یکشن دروگ۔ تو واجہ فرمائیں، راستی یہدی الی البر، اے مردما بر نیمگا با۔ بر، اے درستیں خیرا گوشن بر۔ یعنی مردم اگر راست بگوشی تو آئی اللہ توفیق داں کہ آئی واسطہ درستیں خیر دروازگ پچ با۔ تو ہر کس کہ راست گوشی، آ نیکی نیمگا روتیں اور آئی توفیق رسی، آ نیکی کنت۔ اللہ توفیق داں باز نیکی ہے۔ و ان البر یہدی الی الجنہ۔ اور وقتی کہ تو خیریں کار ہر نیمگا کنے، اے خیریں کار انسانا کجا با؟ جنتا۔ خیر و نیکیں کار انسانا جنتا با۔ اے بچا راستی فائدہ ایں۔ اولا ہمشی کہ آئی توفیق رسی، نیکی دروازہ پچ با آئی واسطہ، اللہ توفیق داں۔ اور دومی ہمشی کہ آ جنتا روتے۔ اگر راست گوشی جنت سبب ایں روگے۔ و ان الرجل لیصدق و یتحری الصدق حتی یکتب عند اللہ صدیقا۔ اور اے سیمی آئی فائدہ ایں اور آئی جزا ایں اور آئی مز ایں کہ وقتی مردم صدق، راست گوشگے کوششا بکن۔ یعنی بعضے مردم ہستیں دمان دروگ بندی، انچو پاد مان گشی دروگ بندی، ہچ گٹ نہ ایں، ہچ ضرورت نہ ایں، دروگ بندی۔ شما نشی کہ آ صدق کوششا نہ کن، راستی گوشگے کوششا نہ کنگے۔ اور زیادہ کوشش آئی ہمشیں کہ ما مدام دروگ بندی۔ تو واجہ فرمائیں، ہر کس کہ کوشش کن راست گوشگے، ہر وقت راست گوشی، تو اللہ کرا آ صدیق گوشگ بی، صادق نہ، صدیق۔ صدیق ہما نبیانی بعد درجہ ایں۔ یعنی ہما درجہ اللہ تعالی آئی بارت رسینی اور آئی اللہ تعالی نبشتہ کن وتی کرا کہ اے صدیقی۔ تو آ کہ صدیقیت درجہ رسیت، آئی عظیم درجہ ایں۔ تو اے درست نتیجہ ایں چیئے؟ صدق و راستی ایں۔ انسان راست بی، وتی ایمان تہا راست بی، اللہ گوما راست بی، رسول گوما راست بی، مردمان گوما راست بی، وتی دین گوما راست بی، اور وتی ہمساہگ، چوک، معاملات، درستی چیزاں راست بی۔ اے بلاہیں عملے۔